تاں بھرپور تاڑیاں نال استقبال کریسو اڳلے شاعر جناب شاہد ایم پی اے۔ ساراں توں پہلے سارے دوستاں کوں سلام تھی ڳیا۔ خان صاحب، بھولے پن دا قطعہ ہے کہ ساݙی پلکیں تے سما ڳیا ہے، ساݙی پلکیں تے سما ڳیا ہے، ساݙے دل وچ ایں او چھا ڳیا ہے۔ ایم پی سڄݨ ایں بھولا ہا، اساں پھلی تے او کھا ڳیا ہے۔ واہ، واہ۔ جݙݨ دی میکوں او سوہݨی ݙسری، خدا گواہ ہے نی من توں وسری۔ کیویں بھلاواں او مٹھا لہجہ، ہائے او میݙی تاں شنگری نسری۔ خوف دل وچ رہندا ٻہوں ہے، اندروں اندروں کھاندا ٻہوں ہے۔ اڄ ݙینہہ تئیں کہیں نی آکھا، ایم پی ساکوں بھاندا ٻہوں ہے۔ ہنج نہیں ݙیہدی مہمان کوئی، ہنج نہیں ݙیہدی مہمان کوئی، ویندی پلکیں اتے ڈھکے کے تھکے۔ فائدہ کر کے اپݨا لوک آہدن، تیکوں کیڑھی شے دی بکھ ہے کے تھکے۔ اور جڳ ذات دے طعنے ݙیندا ہے، جیندا جتنا لڳدا پھک اے، اے کوئی تک اے۔ جیکوں سک توں ݙیکھݨ ایم پی او ویندا، او وی ݙیکھ کے لک اے، اے کوئی تک اے۔ ہک شخص جو ذہن تے بار بݨے، ہݨ دھیان وی جھݨکاں ݙیندے۔ جیڑھے گھر وچ خوشیاں نہ ہوون، مکان وی جھݨکاں ݙیندے۔ اور جتھاں پورا نہ ارمان تھیوے، ارمان وی جھݨکاں ݙیندے۔ شالا غربت وچ نہ موت آوے، غستان وی جھݨکاں ݙیندے۔ کئیں آ جڳائی اے، اکھ ہݨے لائی اے، تھئے بدنام میں ڳالھ ٻہوں لکائی اے۔ سمجھ نہیں آئی ساکوں، ہݨ سمجھ آئی اے، بت چاتی ودے ہیں، ساہ تاں پرائی اے۔ رات یکی لڳی ہے، ہنج ہکا ڈھائی ہے، کھل پئی ہے وکدی، ایݙی جو مہنگائی ہے۔ ہاں کوں کپیندی ہے، منہ جو کسائی ہے۔ ہاں کوں کپیندی ہے، منہ جو کسائی ہے۔ میݙے اڳوں روندا ہے، ڳالھ وچوں ٻئی ہے۔